देखिए मैं कोशिश में हूँ कि जितने भी मसले मसाइल है उनका तो मौके पे ही हल हो। अगर मौके पे ना हो तो हम कंसर्न हुकाम के नोटिस में लाके राइटिंग में या मैं फ़ोन करके वो अगले दिन वो यहाँ पे आते हैं और उसका हल निकालते हैं। कुछ चीज़ें हैं जिनको इमीडिएट अटेंशन चाहिए, जैसे कि मेरे साथ जितने भी ऑफिसर्स रिक्वायर्ड है उस पर्टिकुलर विलेज में, उनको रिक्वेस्ट करता हूँ मैं, उनका जो भी इंटरफेस है या उनके गैजेटेड लेवल के एक बंदा साथ होता है, तो वो यहाँ मौके पे ही लोगों के ये मुश्किलात सुनते हैं और उनको अजाला करने की कोशिश करते हैं। जो बाकी काम है इंटरमीडिएट लेवल पे हम उनको भी रखते हैं, लॉन्ग टर्म क्या कहते हैं मेजर्स भी हम पाइप में डालते हैं ताकि उनका भी अजाला हो जाए। और इंशाल्लाह कोशिश मेरी यही है कि दिन रात हम लगे रहेंगे और लगे हैं लोगों के मुश्किलात का हल ढूंढने के लिए, और मैं पुरुमेद हूँ कि मसलों का हल निकलेगा। सर और एक सवाल है, देखिए स्टेटहुड का वादा इन्होंने खुद किया पार्लियामेंट में, जिस वक्त इन्होंने 370 एब्रोगेट किया और इस रियासत को ह्यूमिलेट किया, उसी वक्त उन्होंने कहा कि हम स्टेट वापस रिस्टोर करेंगे। वो उनका अपना वादा है, लेकिन हमारी जो पार्टी नेशनल कॉन्फ्रेंस है, नेशनल कॉन्फ्रेंस तभी तक जिंदा रहेगी जब तक कि अपने एजेंडे पे काम करते रहेंगे। हमारा एजेंडा जो है वो ऑटोनॉमी का एजेंडा है, जो 1953 के बाद इन्होंने इरोड की यहाँ पे, हम तो उस पर बात कर रहे हैं। 370 जो है उसी का एक हिस्सा है, और आपको ये समझना पड़ेगा, इन्होंने जो इसको एक किस्म का टैबो बना रहे हैं इसको, या आज की जो फाशिस्ट रजीम है, जो कि जिनको जो चाहते हैं कि यहाँ पे एक ही सिस्टम चले बाकी लोग ना चलें, तो वो बार बार इस बात को ना एक डिमीन करने की कोशिश कर रहे हैं। ये समझना पड़ेगा कि ये 370 जो है, जो हमारी ऑटोनॉमी है, वो उसी कॉन्स्टिट्यूशन ने दी है जिस कॉन्स्टिट्यूशन पे ये मुल्क चल रहा है। तो हम कहीं दूसरे मुल्क की बात नहीं कर रहे। हम फोर फादर्स ऑफ द कॉन्स्टिट्यूशन जो थे, जिन्होंने बनाया कॉन्स्टिट्यूशन ऑफ इंडिया, तो उन्होंने उस वक्त इस बात का एहसास था उनको कि नामुसाइद हालात के बावजूद जम्मू कश्मीर के लोगों ने हिंदुस्तान के साथ अपना इल्हाक किया, तो उसको रेस्पेक्ट करते हुए उन्होंने एक ऑटोनॉमस हमें एक ऑटोनॉमी दी थी, इसको एक ऑटोनॉमस स्टेट डिक्लेयर किया था। लेकिन चूंकि आरएसएस हिंदुत्व फोर्सेस का अपना एक एजेंडा है, इनका कम्युनल एजेंडा है, और उनको लग रहा है कि यहाँ की मेजॉरिटी जो है वो मुसलमान है, तो वो चीज़ उनके जहन में था और इसको इस्तेमाल करते हैं, इस एजेंडे को ये लोग इस्तेमाल करते हैं वोट हासिल करने के लिए पूरे हिंदुस्तान भर में। इसीलिए ये इसके खिलाफ बोलते हैं और इसका एब्रोगेट इन्होंने किया। नेशनल कॉन्फ्रेंस का मंशूर है कि हम 370 के लिए लड़ेंगे, हम ऑटोनॉमी के लिए लड़ते रहेंगे। हमने एजेंडा से ये बात बाहर नहीं निकाली है, और यही वजह है कि चीफ मिनिस्टर साहब या हमारे प्रेसिडेंट साहब बार बार इस बात का यकीन दिलाते हैं कि हमें याद है 370 के लिए भी हमें लड़ना है, ऑटोनॉमी के लिए भी लड़ना है। ये एक इंतहाई खुशी का मौका है कि हमारे एमएलए साहब, हमारे ये जो इलेक्टेड रिप्रेजेंटेटिव हैं, आज ग्रास रूट लेवल पर हमारे साथ मौजूद हैं। असल डेमोक्रेसी का सपोर्ट है और यही असल लीडरशिप है। पर मैं इस गैलेक्सी में देख रहा हूं बिला लिहाजे आइडियोलॉजी, बिला लिहाजे इस पार्टी के बहुत से लोग शामिल हुए हैं, और ये भी हमारे लिए एक खुशी का मकाम है। अपने इलेक्टेड रिप्रेजेंटेटिव के साथ इरिगेशन पाइप ये ब्योमरा नारस मज यह डैमेज गमज, मेहरबानी कर शेरने नत ग प्रॉब्लम प्रॉब्लम की अत पे ब्योमरा नावपुर चिनगुन बांडरपुर असवड़ा अत मज हुगूम पुशक्रेड कनलवन चंदपोरा अत मज। मेहरबानी कर उकन दियो तवज्जो, यह गई अकिस रेतस मज नत ग प्रॉब्लम पे सोरे दवा पोश बे 15 दुह लगे बागातन दवा कर, मगर आब ये प्रॉब्लम ब्या दपान यह जनाब मोहतरम वाइडिंग सोन रोड कर क्या रोड एप्पल वैली वनकन सारे जन एप्पल वैली मशहूर, तो अगर अत लाइट यह लाग
بیجبیارا ٹو پہلگام یا بیجبیارا ٹو سکرس تائیں مہربانی کرت اکن دیو توجہ سہ گو زیادہ اصل نہ نوٹ گھس اصل کنن تا واتن اچھا مسلہ گۄڈنیُک مسلہٕ یہ آبُک یُس زن ونکین اخ یونٹ ترو بوڑ بار یونٹ یہ جل شکتین سہ ونکین مے باسان کاغذی گۄڈنکس نمبرس پہ یتھ کر تیژہ ڈیولپمنٹ ونکس رورل ڈیولپمنٹ اتھارٹی یمو زن واریاہ کینٛہہ نِک روڈ بنٲیِتھ وۄنۍ کیٛاہ چھِ یِمن نِک روڈن چھِ ونکین یۄس بنٲیِتھ چھِ تِمن چھِ روٗڈ وۄتھان تھوٚد لہذا کٔرِس بہٕ مودبان اپیٖل کران ڈاکٹر صٲبس تِم چھِ کِلوٗمیٖٹر زٕ ژور یِمن لوکل روڈ یِم نِک روڈ چھِ یِوان یمن حظ گٔے میگڈمایزر گژھُن گاڑی کوشن پیدل پیون آز گھن امین امہ خاطر گزارش سان مہربانی تو مہربانی کرتو یہ واتن تو تھی پائی تخوا یہ کت تو یم دونوے چیز گھ سانس محلس مز گھن تو یم اس واتہ آسان امس دیت خدائن عزت خدائی دین زیادہ زیادہ عزت بہس اڑی بہس دپان خدایا یہ گوس کامیاب گھن تت گوس بہ کامیاب خدائن کورس بہ کامیاب تت انشاءاللہ رحمان تس وی دیوار ششترو سہ دودریومت مگر مے گھس تک مہربانی کر سہ دیوار یون دن یہ سا یہ جنگل یون دن بہ گھا خوش اندس عیالس کر ہے خدائے خوش نمن چھ کل پی ڈی پی کانگریس اس تم دہ مگر اس دیت آب شہر کشمیر جنت ٲسنس نورانی قبر ٲسنس مگر وۄنۍ چھُس بہٕ ییٚلہِ عاجزی کران اسہِ ٲس تتہِ فیکٹری ژوٗنٛٹھۍ فیکٹری سۄ کٔر رحمانی گُم تتھ منٛز لہذا کٔرِتھ سۄ گژھِ اَسہِ فیکٹری بیٚیہِ واپس تتہِ گژھِ فیکٹری لگٕنۍ بیٚیہِ برابر یہ چھا صحیح صحیح چھا بہٕ ونہٕ نہٕ غلط کینٛہہ کیازِ تتٮ۪تھ گژھِ اَسہِ غریٖبس اَسہِ چھِ ژوٗنٛٹھۍ پیٹہِ یِوان پگاہ ٹھنٛڈ پیٹہِ صابن چھٲتۍ اکھ ہوتہِ چھِ رۄپیہِ وُہ اگر توٚت دِمو تتہِ وُہ بیٚیہِ چھِ اتھس نکھس پٮ۪ٹھ تُلنہِ یہِ چھِ مہربٲنی یہِ گژھِ مےٚ تیار روزُن مےٚ خیال تھوٚمُت یِمن برونٛٹھ الیکشن برونٛٹھ اگر زندگانی ٲس ٹھیکدرس خداین فٲیدٕ دیُت ڈاکٹر بنیو اسہِ تھوٚد منسٹر بنایہِ اَسہِ خدا تہٕ رسوٗل مگر گۄڈٕ گژھِ اَسہِ آسٕنۍ فیکٹری گۄڈٕ گژھِ اَسہِ آسٕنۍ فیکٹری اشیتنس بزرگ رمضان چچ اس تاحیات یت زٹ لاگت یہ مے دس وجہ یہ پیان ام سن بےزتی تہ کھین تک تہ مز لگان یم سکولک یتنس ہیڈ ماسٹر بلاک پریزیڈنٹ مشتاق صاحب بلاک سان ساتھی غلام حسن شاہنواز صاحب ساتھی میں مدد کران تھی ساری ام گامک سان زٹ مین بھائی لکٹ اولاد الیکشن پتہ رزلٹ پتہ بہ آور 10-12 دہن جائے تل مے ساری افسر پانس ست اور لکن برہ کن لوگ عوامی دربار یت کن تہ یتنس وی پنن مشکلات ہند ذکر کورو یہ آئی کت تو گئی کت کوتا روز یاد میں کوتا میں فرصت یہ تمن حکامن تام واتن پتہ تمن کتی ذہنس من کش کریٹ کت جائے ونان یتھ کت ڈٲنۍ چھُ کدل تار یتھ کت کتن گھِ پتہ آب کت کت پھرو ات بیورا کنال من یکن کیا لک کت کت ہور کھتمت یمن ونکس ات آب سپلائی واتان تہندس ذہنس من یہ ان سٹھا مشکل اس لیے تک کڑ میں ژھوٹ حال مے دپ یہ گو قصے زمین برسر زمین بہت سک تمن ست اتنسے آمنے سامنے اخ تمن اورینٹیشن تیون آب ولس پن آب اورینٹیشن R&B ولس پن اورینٹیشن ذہنس من کتھ یہ گام یم کس کت ون پتہ اگر نا تمس فکر ترہے بہ دپان ون کر کور سوزون بہ دم فلٲنۍ دۄہ یہ کران پنس ساتھیس حوال فون ہن تمس دس یہ کری فون یہ پرارن بیٚیہِ چاہیے چائے یہ دہ
یہ سلسلہ پکناون مے باسیو پنہ جائے یہ بہترین سلسلہ مے چھن پائی تھی کوتا ووٹ دیو پکان پکان وت تو اللہ تعالیٰ سرسر کر کیا تین رحمت باران پیو شین پیو اور سہ سلسلہ رکیو اس لگ جمس من اسمبلی کینتن دہن اورینٹیشن پروگرام مے پیو تمہ خاطر تور گھن 5-7 دہ لگ بھگ بہ بیٚیہِ 10 دہن پتہ نور واپس آس بہ مے دپ نا 10 دہ گئی وۄنۍ وارہ اوتان اوسُس بہٕ یتھ چلے کلانس ییٚتہِ بیہنٕے پتہ ٲسۍ خبر کیٛاہ تہِ بہٕ سۭتۍ ایم ایل سی تہِ اوسُس نہٕ بہٕ بیہان ییٚتہِ کینٛہہ مگر آز ٲس ذمہٕ مےٚ دوٚپ نہ آز چھُ لُکو ذمہٕ تھٲومٕژ تِکیٛازِ بہٕ چھُس تۭرِ خٲطرٕ بڑٕ نازُک مےٚ چھِ زبردست سردی لگان اور تِم 10 دۄہ یُتھُے گٔے بازدٔستی واپس چوٗنٛکہِ سردی ٲس ییٚتہِ اوس شیٖن اور ژھٹھ تہِ ٲس مےٚ دوٚپ یِم آفیسر اگر بہٕ سۭتۍ تُلکھ وٕنکیٚنس یمن چھ لگان تکلیف چھُکھ لگان بیٚیہِ لُکن تہِ نیبرٕ کنۍ ہٮ۪کو نہٕ بِہِتھ کینٛہہ مگر کینٛہہ دۄہ ہٮ۪تھ پٔتِم 4-5 دۄہ ہٮ۪تھ کوٚرُن گرم اور مےٚ کٔر بیٚیہِ سُہ سلسلہٕ کوٚر مےٚ بیٚیہِ شروٗع بہٕ گوٚوس بیٚیہِ تہِ واریاہن جاین اور مےٚ تُلۍ تِم سۭتۍ آز ٲس نہٕ پاے اَسہِ اوس پروگرام گۄڈٕنیتھٕے تھوٚومُت پُشکریٖل اور چھُٹی ٲس راتھ کیلنڈر مطٲبق ٲس راتھ چھُٹی 27 یہِ گٔے 28 پٮ۪ٹھ اس گئی پرابلم مے ہیٚکہِ نہٕ تِم پانس سۭتۍ أنِتھ کینٛہہ بہرحال عوٲمی دربارُک یُس سلسلہٕ چھُ سُہ کرو أسۍ بیٚیہِ ساتہٕ انشاءاللہ البتہ یِم تُہۍ تمام مسلہٕ مسٲیل ییٚتنس حل کٔرِو مےٚ چھنہٕ پاے ہفتہٕ گژھِ ییٚتہِ اکھ ٹیسٹ اکھ بہٕ وٕچھا ارشد صٲبس یہِ چھُ لیکھان یِم دٔلیٖلہٕ ون حظ کیٛاہ کیٛاہ ووٚن یِمو ییٚتنس تاکہِ بیٚیہِ گژھِ ہا اکھ رٹ حظ أمِس یہِ ہسا یہِ کرنو علاقس کرنو پریارٹائز کرنو مے چھنہٕ پاے تتھ منٛز چھا گۄڈنِچ پریارٹی منٛز چھا پُشکریٖل آمُت کِنہٕ کِہیٖنۍ اگر آمُت چھُ تہٕ تیٚلہِ گژھِ وُنۍ مارچس اپریلس تام گژھِ حظ پھر تہٕ بالکل بالکل کامہِ ییٚتہِ پریارٹائز پانے گۄڈنیتھٕے کینٛہہ پریارٹائز تتھ منٛز چھِ RDSS سکیٖم تہِ RDSS سکیٖم منٛز چھِ اکھ فٲیدٕ اَسہِ گژھن تمام تارٕ چینج اَسہِ گژھن تِم تقریٖباً پول چینج البتہ ییٚتٮ۪تھ ٹھیٖک آسہِ پول سُہ ما تھاون تِم یا ییٚتٮ۪تھ ٹرانسفارمر ٹھیٖک آسہِ سُہ ما تھاون تتھ سکیٖم منٛز چھِ 50 گرن 63 kV ٹرانسفارمر 50 گرن اس لیے ییٚمہِ ساتہٕ سۄ سکیٖم یِیہِ یُس تۄہہِ ہاے ٹینشن لٲن چھِو ونان بدلاوٕنۍ باغو منٛز سۄ کرو أسۍ تمہِ وقتہٕ تِمن سۭتۍ پروجیکٹ تُہۍ ؤنِو مےٚ اللہ تعالیٰ گژھِ زندگی تھاوُن بیٚیہِ گژھِ اَسہِ سُہ توفیق دیُن بیٚیہِ گژھِ ہمت دیُن خاص کر مےٚ گژھِ وسٲیل پٲدٕ کرُن سوزُن تاکہِ بہٕ آسہٕ تُہنٛدٮ۪ن توقاتن پٮ۪ٹھ پوٗرٕ وُترٕ بہٕ ساروی کھۄتہٕ بٔڑ کتھ چھِ سۄے بہٕ چھُس عٲجزی تہٕ انکسٲری سان یِم دعا آسان کران تِکیٛازِ رۄب سٕے چھُ کرُن اور تُہُنٛد تہِ گژھِ ساتھ آسُن اور بہٕ کرٕ محمد امیٖنس تہِ یِہوے گُزٲرِش خبر سُہ کتہِ چھُ مےٚ اوس آسان مُتلق حُکامن تام ووتمُت وۄنۍ بِلالس گرِ تٔمِس دِیِو أسۍ آسُن 1 سیکنڈ بھائی آسُن سارنٕے ووتمُت یِم کنسٲرن ڈپارٹمنٹ ٹھیٖک چھا